या इलाही आज तू हमसे फिर सिद्दीक सा ईमान पैदा कर। आमीन चवण ॾाह नथो अचे। अल्लाह उमर फारूक सा कोई जरी इंसान पैदा कर। जहां से गुम हया हो वहाँ उस्मान पैदा कर। अली मुर्तज़ा शेर खुदा की आन पैदा कर। अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का, अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का, तो अपने गले में डालो तो के मोहम्मद के गुलामी का। हाय कुरान नूरानी शीशा जेड़ा सीधा राह दिखावे, जो पढ़े अमल करे वही जन्नत जामी पावे। अफसोस है कुरान तेरे चाहने वाले ही न रहे, जिन सितारों का तू चांद था वो सितारे न रहे। मोहतरम अज़ीज़ बिरादरान इस्लाम, मुअज़्ज़ज़ीन हज़रात, वाजिबुल एहतराम मुझा मुसलमान प्यारा भैरो, घणी अरसे खां बाद न कोठे वारी जमात जी ज़ियारत जो मुशर्रफ हाज़िर थियो आहे। मुफ्ती सलीमुल्लाह साहब मूंखे हुकुम फरमायो, मां इहो वाइदो कयो, मां साईं जन बि हुकुम फरमायो त तव्हांजो मग़रिब खां बाद मुतसल आहे। अल्लाह पाक इन अकरबाने खे अचण जी तौफ़ीक़ अता फरमाई, वाइदे जी वफ़ाई करण जी तौफ़ीक़ अता फरमाई ऐं अल्लाह पाक जो तव्हांजे मथां फज़ल करम जो अल्लाह पाक तव्हांखे बाबरकत ऐं रहमत वारे किताब क़ुरान मजीद जी ॿुधण जो मौक़ो अता फरमायो। प्यारा दोस्तो, रब ज़ुल जलाल ये पूरी कायनात जेका पैदा कई आहे, इन सारी कायनात खे अल्लाह पाक पैदा कयो त महबूब मोहम्मद मुस्तफ़ा सब चओ सल्लल्लाहु, ॾाढे चओ यार, छा सल्लल्लाहु, अञा बुलंद आवाज़ सां चओ सल्लल्लाहु अलैहि वसल्लम जे तुफ़ैल। फलौला मोहम्मद मा खलक़ आदम वलल जन्नत वलन नार। जेकॾहिं महबूब मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम खे अल्लाह पाक पैदा न करे हा, ज़मीन पैदा न करे हा, आका सल्लल्लाहु अलैहि वसल्लम खे अल्लाह पाक पैदा न करे हा, दरिया समंदर पैदा न करे हा, आका सल्लल्लाहु अलैहि वसल्लम खे अल्लाह पाक जे पैदा न करे हा, आसमान पैदा न करे हा, सिज चंड सितारा पैदा न करे हा, मलाक पैदा न करे हा, हूराई ग़िलमान पैदा न करे हा, जन्नत जहन्नम पैदा न करे हा, पूरी कायनात खे अल्लाह पाक जेकॾहिं वजूद अता फरमायो आहे त महबूब मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे सदके अता फरमायो आहे। दुनिया वारो दुनिया जे अंदरि जेकॾहिं कंहिं बि शइ जी चकी रखबी आहे त उहा चकी मक़सूद न हूंदी आहे, मक़सूद उनजो मेवो हूंदो आहे। अंब जी चकी रखो, अंब मक़सूद वण न हूंदो आहे, उनजो मेवो मक़सूद हूंदो आहे। ख़्याल तवज्जो में हूंदो आहे त हे वॾो थींदो, मेवो थींदो, मेवो झलींदो, मेवो खाईंदुसि। खजी रखंदो आहे, चकी रखंदो आहे, खजी मक़सूद थोरो न आहे, उनजो मेवो मक़सूद आहे। ज़ैतून जो वण रख, उहो थोरो मक़सद न आहे, मक़सूद मेवो आहे। अंगूर आहे, मक़सूद मेवो आहे। ज़ैतून आहे, मक़सूद मेवो आहे। ॾाड़ू आहे, मक़सूद मेवो आहे। अल्लाह पाक हिन पूरी कायनात जो जेको बाग़ रखियो, पूरी कायनात जी जेका चकी रखी, उनजो मक़सूद मेवो मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। नारे तकबीर, नारे तकबीर, शान मोहम्मद मुस्तफ़ा। शान मोहम्मद मुस्तफ़ा, नारे तकबीर। तव्हां असांखे किताबनि मां किताब क़ुरान मजीद मिलियो, नबियनि मां नबी मोहम्मद रसूलुल्लाह। सभु चओ सल्लल्लाहु, ॾाढे चओ न, सल्लल्लाहु अलैहि वसल्लम। रब ज़ुल जलाल क़ुरान जे अंदरि फरमाए था, इन्ना हाज़ल क़ुरान यहदी लिल्लती हिय अक़वम व युबश्शिरुल मुमिनीन अल्लज़ीन यअमलून अस्सालिहात अन्न लहुम अजरन कबीरा व अन्नल्लज़ीन ला युमिनून बिल आखिरा अअतदना लहुम अज़ाबन अलीमा। अल्लाह फरमाए, दुनिया वारो तव्हांजे लाइ सिधो रस्तो, तव्हांजे लाइ कामयाबी जो रस्तो, तव्हांजे लाइ जन्नत जो रस्तो, तव्हांजे लाइ अल्लाह जे रज़ा जो रस्तो, तव्हांजे लाइ महबूब मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे शफ़ाअत जो रस्तो, तव्हांखे हिदायत जो रस्तो छा मां मिलंदो? न वाक़ियनि मां न मिलंदो, अल्लाह जो कसम किसनि मां न मिलंदो, न कहाणियुनि मां न मिलंदो, बैतन शायरी मां न मिलंदो, तव्हांखे बंदनि मां न मिलंदो, तव्हांखे हिदायत जो रस्तो कां मिलंदो? तव्हांखे सिधो रस्तो काथां मिलंदो? तव्हांखे हिदायत वारो रस्तो कहिड़ी शइ मां मिलंदो? अल्लाह फरमाए, इन्न हाज़ल क़ुरान। अल्लाह फरमाए, तव्हांजे लाइ सिधो रस्तो हिन क़ुरान मजीद जे अंदरि आहे, कामयाबी जो रस्तो क़ुरान जे अंदरि, आदम नबी वारो रस्तो, नूह नबी वारो रस्तो, ख़लीलुल्लाह वारो रस्तो, 1.25 लाख नबियनि जो रस्तो, महबूब मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जो शरीयत वारो रस्तो, जन्नत वारो रस्तो। रब ज़ुल जलाल फरमाए त तव्हांखे सिधो रस्तो क़ुरान मां मिलंदो। फरमाए थो, वयुबश्शिरुल मुमिनीन। अल्लाह फरमायो, ही क़ुरान मजीद ईमान वारनि खे ख़ुशख़बरी थो ॿुधाए, ही क़ुरान मजीद मोमिननि खे ख़ुशख़बरी थो ॿुधाए। वयुबश्शिरुन नास न चयईं, हिंदुनि जे लाइ न चयईं, माड़ेचनि लाइ न चयईं, वाणियनि लाइ न चयईं, सिखनि लाइ न चयईं, यहूदियुनि लाइ न चयईं, नसारनि लाइ न चयईं, कंहिंखे ख़ुशख़बरी क़ुरान मजीद थो ॾिए। अल्लाह फरमाए, वयुबश्शिरुल मुमिनीन। अल्लाह फरमायो, उन ईमान वारे मर्दनि औरतुनि खे ही क़ुरान मजीद जन्नत जी बिशारत थो ॾिए, ही क़ुरान मजीद मां रब जे रज़ा जी ख़ुशख़बरी थो ॿुधाए, ही क़ुरान मजीद ईमान वारनि खे महबूब मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे शफ़ाअत जी ख़ुशख़बरी थो ॿुधाए, ही क़ुरान मजीद मोमिननि ईमान वारनि खे जॾहिं अल्लाह जे वहदानियत ते ईमान आंदो, अल्लाह सां कंहिं खे शरीक न कयो, जन महबूब मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे ख़त्म नबूवत ते ईमान आंदो, जंहिं मौत खां बाद ज़िंदा थियण ते ईमान आंदो, जंहिं हिसाब किताब वारे ॾींहं ते ईमान आंदो। रब ज़ुल जलाल फरमायो, उन ईमान वारे मर्दनि औरतुनि खे क़ुरान मजीद जन्नत जी बिशारत थो ॾिए। अते फरमाया, यअमलून सालिहात, उहे ईमान वारा जेके अमल सुहिणा था कनि पिया, जन जो हुक्म अल्लाह ऐं अल्लाह जे रसूल कयो, उन शयुनि जे मथां अमल कनि था। रब ज़ुल जलाल फरमायो, अन्न लहुम अजरन कबीरा। अल्लाह फरमायो, उन्हनि जे लाइ मां वॾो अजर तयारु कयो आहे, उन जे लाइ जन्नत मां तयारु कयो आहे, हुरा ग़िलमान उन्हनि जे लाइ तयारु। अॻिते फरमाई, व इन्नल्लज़ीन ला युमिनून बिल आखिरा, जन ईमान न आंदो आखिर जे ॾींहं ते, जन ईमान न आंदो हिन अल्लाह जे क़ुरान ते, जन ईमान न आंदो अल्लाह जे वहदानियत ते, जन ईमान न आंदो मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे ख़त्म नबूवत ते, अल्लाह पाक फरमायो, आतदना लहुम अज़ाबन अलीमा। अल्लाह फरमायो, उन्हनि जे लाइ दर्दनाक अज़ाब जो वाइदो आहे, ख़तरनाक अज़ाब जो वाइदो आहे, जहन्नम जे अज़ाब जो वाइदो आहे। रब ज़ुल जलाल बि जॻह ते फरमायो, या अय्युहन नास क़द जातकुम मौइज़तुम मिन रब्बिकुम व शिफ़ाउन लिमा फ़िस الصدور। अल्लाह फरमाए ओ इंसानो, ओ आदम जी औलाद, हे पूरी इंसानियत के सदा, पूरी इंसानियत के सदा। अल्लाह पूरी इंसानियत के सदे जादू फरमाए, फरमाए तो कद जातकुम मौइज़तुम मिन रब्बिकुम, ताकि कायो मां पालींदड़ अल्लाह जे तरफां तव्हां जे सुहिणो वाइज़ कुरान मजीद आयो, मोहम्मद अरबी ते नाज़िल थियो। अल्लाह पाक फरमायो इहो कुरान मजीद तव्हां जे लाइ वशिफाउल लिमा फिस्सुदूर, इन कुरान मजीद जे अंदर तव्हां जे दिलनि जे मर्ज़नि जो इलाज आहे। अगरि तव्हां जे दिल जे अंदर कुफर जो मर्ज़ आहे, कुरान मजीद खे पढ़ंदव तव्हां जे दिल मां कुफर वारो मर्ज़ निकिरी वेंदो, बीमारी ख़त्म थी वेंदी। जे तव्हां जे दिल जे अंदर शिरक जी बीमारी आहे, कुरान मजीद जो मुतालो कंदव तव्हां जे दिल मां शिरक वारी बीमारी ख़त्म थी वेंदी। पर जेकर तव्हां जे दिल जे अंदर बिदअत जो मर्ज़ आहे, कुरान मजीद जो मुतालो कंदव तव्हां जे दिल मां शिरक ऐं कुफर ऐं बिदअत जो मर्ज़ निकिरी वेंदो। तव्हां जे दिल जे अंदर गुनाह जो मर्ज़ आहे, अचो कुरान मजीद खे पढ़ो त कुरान मजीद जे सदके तव्हां जे दिल मां गुनाह जो मर्ज़ निकिरी वेंदो। अॻिते फरमाए थो वहुदा वहुदा, तव्हां जे लाइ हिदायत वारो किताब आहे, सिधे रस्ते वारो किताब आहे। व रहमा, फरमायो त तव्हां जे लाइ कुरान रहमत बि करे मोकिलियो अथमि, तव्हां जे लाइ कुरान रहमत आहे। साईं हिदायत कंहिंजे लाइ आहे, रहमत कंहिंजे लाइ आहे? फरमाए थो लिल मुमिनीना, सॾु पूरी इंसानियत खे आहे, पर हिदायत कंहिंजे लाइ आहे, रहमत कंहिंजे लाइ आहे? लिल मुमिनीना, जॾहिं ईमान आंदो उन्हनि जे लाइ कुरान मजीद में सिधो रस्तो बि आहे त कुरान रहमत बि आहे। नारे तकबीर, नारे तकबीर, शान मोहम्मद मुस्तफ़ा, शान कुरान मजीद, नारे तकबीर, जमीयत उलमा इस्लाम। मां अर्ज़ पे कयां मुंहिंजा प्यारा दोस्तो, त हीअ पूरी काइनात रब ज़ुल जलाल पैदा कई आहे, ज़मीन रब पैदा कई आहे, आसमान रब पैदा कयो, जबल रब पैदा कया, दरिया रब पैदा कया, कंहिंजे लाइ? अल्लाह जो कसम आहे, रब ज़ुल जलाल कुरान जे अंदरि फरमायो अलम नजअल अर्ज़ मिहादा वल जिबाल औतादा व खलक़नाकुम अज़वाजा वजअलना नौमकुम सुबाता वजअलना al-लैल लिबासा वजअलना an-नहार मआशा। बीजा ते रब ज़ुल जलाल कुरान दे अंदर फरमायो अल्लज़ी जअल लकुमुल अर्ज़ फिराशा वस्समा बिना व अंज़ल मिनस समाई माआ फ़अख़रज बिही मिनस समरात रिज़क़न लकुम फ़ला तजअलू लिल्लाहि अंदादन व अंतुम तअलमून। अल्लाह फरमा मां तव्हांजे लाइ ज़मीन खे फर्श करे विछायो आहे। हीअ ज़मीन कंहिं पैदा कई ॻाल्हायो? अल्लाह फरमा ज़मीन खे फर्श करे मां तव्हांजे लाइ विछायो आहे। अलम नजअल अर्ज़ मिहादा वल जिबाल औतादा, फरमाए ज़मीन जे मथां जबल खे मेखूं करे बीहारियो, इहे जबल सख़्त ज़मीन जे मथां अल्लाह पाक मेखूं करे बीहारियो। अॻिते फरमाए थो वल जिबाल औतादा व खलक़नाकुम अज़वाजा, अल्लाह फरमाए नर मादी मां थो पैदा कयां। अल्लाह फरमाए पुटनि जा ख़ज़ाना मां वटि, न्याणियुनि जा ख़ज़ाना मां वटि। अल्लाह पाक फरमायो हर शइ जो ख़ालिक़ मां, फरमाए थो तव्हांजे लाइ नर मादी मां अल्लाह पैदा कयो आहे। बीजा ते रब ज़ुल जलाल कुरान जे अंदरि फरमायो वल्लाहु जअल लकुम मिन अनफुसिकुम अज़वाजन व जअल लकुम मिन अज़वाजिकुम बनीन व हफ़ज़तन व रज़क़कुम मिन अत-तय्यिबात। अल्लाह फरमाए मां अल्लाह पाक तव्हांजे जिन्स मां तव्हांजे लाइ, तव्हांजे जिन्स मां तव्हांजे लाइ मां तव्हांजे लाइ औरतूं पैदा कयूं, जन सां तव्हां निकाह कयो, जन सां तव्हां शादी कयो, उहे तव्हांजूं औरतूं तव्हांजे जिन्स मां मां अल्लाह पैदा कयूं। फरमाए तव्हां मुज़क्कर खे मर्दनि खे मां पैदा कयो, फरमाए तव्हांजे लाइ वरी तव्हांजे जिन्स मां तव्हांजे लाइ ज़ारूं मां अल्लाह पैदा कयूं। अल्लाह पाक फरमाए थो وري ان عورتن مان توهان کي پٽن وارو مان ٿو بڻايان، پوٽا توهان کي ڏنم، ڏوهٽا توهان کي ڏنم. الله پاڪ فرمايو صرف توهان کي پيدا نه ڪيو اٿم، ورزقڪم من الطيبات، پوء توهان جي لاء پاڪ رزق جو انتظام به مان الله ڪيو آهي. ادا قرآن سچو ڏاڍي ڳالهايو، ڏاڍي چئو نه. قرآن ايمان کي مضبوط ڪندو آ، قرآن ايمان وڌائيندو آ. اچ ته پڇون قرآن کان، مان پنهنجي ڳالهه نه ڪيان، قرآن تون اسان کي ٻڌاء ته ايمان وارن جون صفتون ڪهڙيون آهن، ايمان وارن جون نشانيون ڪهڙيون آهن. فرمائي ٿو انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون اولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. ايمان واري جون صفتون آهن. الله پاڪ فرمايو بيشڪ اهي ايمان وارا آهن، اهي مؤمن آهن. سائين ڪهڙا؟ الله فرمائي اذا ذڪر الله، جڏهن مان الله جو ذڪر بيان ٿيندو آهي، قرآن مان ذڪر مان مراد قرآن مجيد آهي. هذا ذڪر مبارڪ، الله فرمائي جڏهن منهنجو قرآن مجيد ٻڌندا آهن، جنهن ۾ جنت جو بيان به آهي، جڏهن بيان ٻڌندا آهن، ها ها مان الله جي وحدانيت جو بيان به آهي. فرمائي نه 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 نه، جڏهن قرآن مجيد ٻڌندا آهن، الله فرمائي ته پوء انهن جي دل جي اندر مان الله جو خوف پيدا ٿيندو آهي. جڏهن الله جو خوف پيدا ٿيندو آهي ته پوء گناهن کان بچي ويندو آهي. الله جو خوف دل ۾ پيدا ٿيندس، شراب ڪونه پيئندو، الله جو خوف دل ۾ پيدا ٿيندس، زنا ڪونه ڪندو، الله جو دل ۾ خوف پيدا ٿيندس، ملاوٽ ڪونه ڪندو، الله جو دل ۾ خوف پيدا ٿيندس، ڪوڙ ڪونه ڳالهائيندو، الله جو دل ۾ خوف پيدا ٿيندس، ڪنهن سان ظلم ڪونه ڪندو، ڪنهن سان ناجائزي ڪونه ڪندو، حق ڪنهن جو غصب نه ڪندو. الله پاڪ فرمايو انهن جي دل جي اندر مان الله جو خوف پيدا ٿيندو آهي. تڏهن ٻي جاء تي رب ذوالجلال اچ ٻڌ قرآن فرمائي ٿو يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. او ايمان وارو ڊڄو الله کان، جي الله کان ڊڄڻ جو حق آهي. ان جو مقصد ڇا آهي؟ ڀلي رات ڇو نه هجي، پر سوچجان ته ڪير نٿو ڏسي، ڪو نٿو ڏسي، پر اها ته سوچ ڪر ته منهنجو الله ته ڏسي ٿو. رب ڪعبه جو قسم آهي، اگر ڪمري جي اندر بند آ، ڪوئي ڏسڻ وارو ڪونهي، پر اهو خيال تصور ڪجانء ته الله مون سان گڏ آ، الله مان کي ڏسي ٿو. فرمائي ٿو الله کان ڊڄو، جي الله کان ڊڄڻ جو حق آ. دنيا وارو رب ڪعبه جو قسم آ، مان چوان ٿو رب ذوالجلال اسان جي نوجوان، اسان جي مسلمانن، اسان جي اميرن، اسان جي سردارن، جيڪي عياش پرست آهن، جيڪي شرابن جا عادي آهن، استغفر الله معاذ الله، جيڪي غلط ڪمن جا عادي آهن، انهن جي رب ذوالجلال دل جي اندر يوسف نبي وارو خوف الله عطا فرمائي. دنيا وارو نظر ڪيو، هي الله جو خوف جي حق آ، اهو ڪيئن آهي؟ 70 ڪمرن جي اندر بند آ، 70 ڪمرن جي اندر بند آ، دروازا بند ٿين پيا، تالا لڳن پيا ٿا. زليخا بادشاهزادي آ، رب ڪعبه جو قسم، هر ڪمري جي اندر شيشا لڳل آهن، آڏو به شيشا آهن، پويان به شيشا آهن، عڪس نظر ٿو اچي. هڪڙو دروازو يوسف عليه السلام کي حڪم ڪئين ته اندر داخل ٿي، يوسف نبي اندر داخل ٿيو آ، هن تالو لڳايو آ. وري ٻئي دروازي ۾ داخل ٿيو آ، هن تالو لڳايو آ. ٽئين دروازي ۾ داخل ٿيو آ، تالو لڳايو آ. چوٿين دروازي ۾ داخل ڪري تالو لڳايو آ. پنجين دروازي ڪمري ۾ داخل ڪري تالو لڳايو آ. ڇهين ڪمري ۾ داخل ڪرائي تالو لڳايو آ. ستين ڪمري ۾ داخل ڪري تالو لڳايو آ. 7 تالا لڳا، 7 دروازا هن، دروازا بند هن، اندر ڪوئي ڏسڻ وارو ڪونهي. ڪونهي ڪو، صرف يوسف عليه السلام آ، باچ آزادي آ، با عزيز باچ مصر جي گهر واري آ، زليخا رب ڪعبه جو قسم آ، حسين جميل عورت آ، نوجوان عورت آ، چئي ٿي قالت هيت لڪ، او يوسف ڇا ٿيو ٿي، مٿي ته نظر ڪر، آخر مان باچ آزادي هان، مون ڏي ته نظر ڪر، ڪوئي ڏسڻ وارو ڪونهي ڪو، ڪوئي ڏسڻ وارو ڪونهي، دريون بند، دروازا بند، ڪير به ڪونهي، تون مان اڪيلا هون. پر اتي يوسف عليه السلام ڇا به جواب ڏنو آ، او زليخا تنهنجي نظر درن ۽ دروازن تي آ، تنهنجي نظر ٻانهن ۽ ٻانهن تي آ، پر نه نه مان يوسف جي نظر پنهنجي الله تي آ. ڇا ٿو چئي ٿو، قال معاذ الله، مان پنهنجي الله کان پناهه ٿو گهران، مان پنهنجي رب کان پناهه ٿو گهران، ڇو ته رب هر جڳهه تي ڏسڻ وارو آ، رب هر جڳهه تي موجود آ. يوسف عليه السلام جي نگاهه هيٺ آ، رب ڪعبه جو قسم آ. الله فرمائي منهنجا نبي ڳڻتي نه ڪر، الله فرمائي منهنجا نبي ڳڻتي نه ڪر، منهنجا رب ست دروازا تالا لڳا پيا آهن، ڪيئن نڪران؟ الله فرمائي ڳڻتي نه ڪر، دروازن ڏي ڊڪڻ تنهنجو ڪم آ، وک کڻڻ تنهنجو ڪم آ، بغير هٿ وجهڻ جي، بغير سٽ ڏيڻ جي، بغير چاٻين جي دروازا کولي ڪري توکي پاڪ ڪري ٻاهر ڪڍڻ منهنجو ڪم آ. هي الله جو خوف. يوسف عليه السلام به ڊڪ ڪاڏي دروازن ڏي، زليخا چرين وانگر ڪڍا. الله اڪبر الله اڪبر. دنيا وارو خدا جي واسطي پنهنجو ايمان ۽ غيرت بچايو. ٽچ موبائل تباهي ڪري ڇڏي آ. جيڪڏهن ڏسون ٿا پڙهون ٿا ته غيرت جو رب جو قسم جنازا کڄي ويا آهن. عورت کي ڪهڙي ضرورت آ ٽچ موبائل ڏيڻ جي؟ ڀائي مرد کي ڪم مان نه، ان ۾ ڪيئي برايون آهن. يوسف عليه السلام دروازي ڏي ڀڳو آ، اڃا دروازي تي پاتو ڪونهي ڪو، هٿ ڪونه وڌو آ، ٺا دروازو کلي ويو جو رب ذوالجلال فرمائي قرآن مجيد جي اندر له دعوت الحق، هر جڳهه تي سڏيو توهان کي مان الله کي حق آ ته مان کي سڏيو مان رب توهان جي مدد ڪيان. فرمائي ٿو قل من ينجيڪم من ظلمات البر والبحر، جاتي به هجو سڏڻ توهان جو ڪم آ، ٻڌڻ مان الله جو ڪم آ. يوسف عليه السلام ٻئي دروازي تي پهتو، ڇا دروازو کلي ويو. يوسف عليه السلام ٽئين دروازي تي پهتو آ، لت ڪونه ٿو هڻي، هٿ ڪونه ٿو وجهي، دروازو کلي ويو. زليخا پويان چنبڙندي ٿي اچي پئي. الله اڪبر دنيا وارو، چوٿين دروازو کلي ويو. يوسف عليه السلام پنجين دروازي تي پهتو آ، پنجون دروازو کلي ويو، ڇهون دروازو کلي ويو، ستون دروازو کلي ويو. جڏهن زليخا ڪنڊا يوسف آڏو آڏو بادشاهه عزيز پهچي ويو. الله اڪبر، ڏسڻ سان عورت جو مڪر آهي. چوي ٿي جيڪو تنهنجي گهر سان خيانت ڪري ان کي يا موت سزا ڏجي. قالوا يا ايها العزيز ان له ابا شيخا ڪبيرا فخذ احدنا مڪانه. پر نه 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 نه، الله اڪبر، جڏهن بادشاهه سامهون اچي ويو آ، هاڻي عورت زليخا ٿي چوي جيڪو گهر سان خيانت ڪري ته ان کي سزا ڪهڙي ڏجي؟ بادشاهه پريشان ٿي ويو، پر ٻڌو دنيا وارو، يوسف عليه السلام پريشان ٿي ويو. الله فرمائي منهنجا ٻانها ڳڻتي نه ڪر، اندر به مان موجود ٻاهر به مان موجود. مان الله تنهنجي مدد ڪئي آ، ڳڻتي نه ڪر، جي مان رب ذوالجلال توکي پاڪ ڪري ٻاهر ڪڍيو آ، تين ٻاهر تنهنجي مدد ڪرڻ وارو مان الله. اچي ٿو جڏهن گفتگو هليو آ، ماڻهو گڏ ٿيندا آهن، هميشه دستور آ، توهان گهٽي جي اندر ٻه ماڻهو ڳالهائيندا، ٻيا ٻه ايندا بيهي ويندا، وري ايندا بيهي ويندا، تان جو هجوم ٿي ويندو آ، ماڻهن جو هجوم ٿي ويو آ، بادشاهه پريشان بيٺو آ، زليخا پئي ٿي بڪواس ڪري، الله اڪبر، يوسف عليه السلام جي نظر هيٺ آ بيٺو آ، انهي قبيلي مان هڪ عورت آ جنهن جي هنج تي معصوم ٻچو آ، کير پياڪ ٻچو آ، ٿڃ پيئڻ وارو ٻچو آ، الله پاڪ ان ٻار کان ڳالهرائي ٿو، جيڪو قرآن جي اندر بيان آ، فرمائي ٿو، قال هي راودتني عن نفسي وشهد شاهد من اهلها ان ڪان قميصه قد من قبل فصدقت وهو من الڪاذبين. الڪاذبين وان ڪان قميصه قد من دبر فڪذبت وهو من الصادقين. الله پاڪ فرمايو ان قبيلي مان، ان قوم مان، ان ملڪ عوام مان هڪ ٻار ڳالهائي ٿو، او بادشاهه خيال ڪجانء، انصاف ڪجانء، هي فيصلو صاف آ. ڪيئن صاف آ؟ وشهد شاهد من اهلها. انهي ڇا چيو آهي؟ فرمائي ٿو ان ڪان قميصه قد من قبل فصدقت وهو من الڪاذبين. ڏس جي يوسف جو پهرياڻ ڪڙتو قميص آڏو ڦاٽل آ، پوء يوسف جوابدار آ، زليخا سچي آ، معنيٰ هي چنبڙندڙ آ، هوء جان ڇڏائيندڙ آ، پر نه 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 ڏسو وان ڪان قميصه قد فلما را قميصه قد من دبر وان ڪان قميصه قد من دبر فڪذبت وهو من الصادقين. جي پويان قميص پاٽل آ ته پوء زليخا ڪوڙي ٿي، يوسف سچو ٿي، معنيٰ زليخا چنبڙندڙ آ، هي ڀڄندڙ آ. سائين قرآن اسان کي ٻڌائي ته اها شاهدي ته ملي پر اها قميص ڪاڏانهن پاٽل هئي؟ قرآن ته ٻڌائي ٿو فلما را قميصه قد من دبر، اها قميص پويان پاٽل هئي. قال انه من ڪيدڪن ان ڪيدڪن عظيم. بادشاهه رڙ ڪري چيو توهان عورتن جو مڪر ڏاڍو خراب آهي، وڏو مڪر آهي. هاڻي به الله رحم ڪري شل ڪو ڦاسي نه. ها لهر پئي لڳندي، مڻڪي مان ٽڙڪا پيا نڪرندا، فلاڻي جاء تي هل، فلاڻي جاء تي هل، مان ڀوت نه ڇڏيندس. هو ڏٻري گهوڙي وانگر ڪن ڇنڊيندو هلو گهمندا وتندا. ها الله فرمائي عرض جو مڪر ڏاڍو خراب آ ته مان عرض پيو ڪيم ته جيڪڏهن دل جي اندر خوف پيدا ٿيندو ته گناهه بچي، پر ٻڌو دنيا وارو رب ڪعبه جو قسم آ جيڪڏهن الله پاڪ اسان جي مائن، اسان جي ڀينرن، اسان جي مائن نياڻين کي، اسان جي نياڻين امڙين کي الله بي بي مريم وارو خوف ۽ حيا عطا فرمائي. دنيا وارو کولو سورة مريم کي، قرآن کي کوليو، جو مان اڳ ۾ عرض ڪيم ته توهان کي سڌو رستو قرآن مان ملندو، هدايت جو رستو قرآن مان ملندو. الله جو قرآن ٿو فرمائي واذڪر في الڪتاب مريم اذ انتبذت من اهلها مڪانا شرقيا فاتخذت من دونهم حجابا فارسلنا اليها روحنا فتمثل لها بشرا سويا قالت اني اعوذ بالرحمن منك ان كنت تقيا قال انما انا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فانتبذت به مكانا قصيا فجاء المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما. صدقو وڃان قرآن تنهنجي لفظ لفظ تان. درود شريف، درود شريف ڏاڍي پڙهو. اسان سادن سان توهان نه ڳالهائيندو، ڳالهائڻ وارا ايندا جيڪي توهان کي ريهون ڪرائيندا. ڇا عرض رکيم، توهان درود ئي ناهي ڏيندا پڙهو. بي بي مريم آ، مان مختصر. الله فرمايو ان جو ذڪر هن قرآن ۾ ڪر. ڇا ۾ ذڪر آ؟ ڏاڍي ڳالهايو. ڇا ۾ آ؟ اخبار جو واقعو ناهي. الله اڪبر ٻئي ڪنهن ڪتاب جو واقعو ناهي. الله فرمائي هن قرآن جي اندر ذڪر ڪر منهنجي ٻانهي مريم جو. سائين ڇا جو؟ فرماء جڏهن غسل جي ارادي سان اڪيلي آهي، نوجوان آهي، غسل خاني ۾ آهي، غسل خاني جي اندر آ، دروازا بند آهن، اتي الله پاڪ فرمائي ٿو، فارسلنا اليها روحنا فتمثل لها بشرا سويا. الله پاڪ جبرائيل کي موڪليو آ، جيڪو انساني شڪل وٺي ڪري اندر داخل ٿيو آ، ڇو ته ملائڪ جي لاء دري دروازي جي ضرورت ڪانهي ڪا، اندر جو داخل ٿيو آ. بي بي مريم پريشان ٿي وئي آ، ڏسي ٿي اجنبي ماڻهو آ، اجنبي ڌاريو ماڻهو آ، منهنجي ڪمري جي اندر ڇا جي لاء آيو آ، الاء ڪهڙي خيال سان آيو آ. الله اڪبر الله اڪبر، دنيا وارو رب ڪعبه جو قسم آ، بي بي مريم جي امڙ بي بي خولا به جيڪڏهن باس ٿي باسي، الله جي در تي باس ٿي باسي، پڪاري ٿي ته الله کي پڪاري ٿي، پر هيڏي توجه ڪجانء، هاڻي بي بي مريم آ، ڪمري جي اندر بند آ، جبرئيل اندر پاتو آ، انساني شڪل وٺي، ڪنهن کي ٿي سڏي؟ ابي کي نه ٿي سڏي، اما ها اما کي نه ٿي سڏي، مٽن کي نه ٿي سڏي، ڇا ٿي چوي؟ قالت اني اعوذ بالرحمٰن. الله پاڪ فرمايو، پريشان ٿي وئي ته اجنبي ماڻهو منهنجي ڪمري ۾ ڇو آيو آ؟ ڌاري ماڻهو کي ڪهڙو حق آ؟ چوي ٿي مان پناهه ٿي وٺان پنهنجي رب کان جيڪو جهانن جو پاليندڙ آ، مان رحمان کان پناهه ٿي گهران، معنيٰ تنهنجي غلط ارادن کان، تنهنجي خيالن کان مان پنهنجي رب کان پناهه ٿي گهران. هاڻي ٿورو شرمائي ٿي، منک ان ڪنت تقيا، منهنجي دل به الله جو خوف آ، مان به الله کان ڊڄڻ واري آهيان، مان الله جي ٻانهي آهيان، الله پاڪ ڏسي رهيو آ، مان پنهنجي الله کان پناهه ٿي گهران، تنهنجي دل جي اندر به جي الله جو خوف آ، جلدي منهنجي ڪمري مان نڪري وڃ، توکي ڪوئي حق ناهي جو منهنجي ڪمري ۾ اچين. اهو ڇا ٿو جواب ڏي؟ چئي ٿو قال انما انا رسول ربک ليهب لک غلاما زڪيا. ڳڻتي نه ڪر مريم، مان ماڻهو ناهيان، مان انسان ناهيان، مان ته الله جو ملائڪ آهيان، مان تو ڏي پيغام کڻي آيو آهيان ته ڏيان توکي پاڪ پٽ. ماڻهو، ماڻهو ناهيان، انسان ناهيان، ملائڪ آهيان، پر هي مان پيغام کڻي آيو آهيان. مريم ڇا ٿي چوي؟ الله اڪبر. قالت انا يڪون لي غلام ولم يمسسني بشر ولم اڪ بغيا. ڪيئن مان کي حمل ٿيندو، ڪيئن مان کي ٻار ٿيندو، ڪيئن مان کي ٻچو ٿيندو. استغفر الله معاذ الله، مان شادي شد به ناهيان، ڪنهن ماڻهو مان کي هٿ ئي نه لاٿو آ، مان کي ٻار ڪيئن ٿيندو. جبرئيل ڇا ٿو چوي؟ الله جو قرآن ٿو فرمائي، قال ڪذالڪ قال ربک هو علي هين. ڳڻتي نه ڪر، جهانن جي پاليندڙ الله چيو آ، جهڙي تون پاڪ آن اهڙي پاڪ رهندينء، توکي رب پٽ ڏيندو. جي پاڪ آن پاڪ دامن رهندينء، باقي توکي ڪنهن ماڻهو هٿ نه لاتو آ، شادي شد نه آهي. سائين ڇا جي ڪري هي الله جي خاص رحمت آ. ڇا آهي؟ چئو چئو ڇا آهي؟ خاص رحمت آ، دنيا جي لاء نشاني آ ته دنيا کي پتو پوي ته الله قادر آ ان شيء تي. جڏهن ڪجهه نه هو، آدم عليه السلام کي پيدا ڪيائين، نه مذڪر هو نه مؤنث هو، پاڻي مٽي، پاڻي باهه هوا، چار عنصر گڏي ڪري الله آدم کي پيدا ڪيو. وري دستور هيو ته مرد عورت جو پاڻ ۾ نڪاح ٿئي، مرد عورت پاڻ ۾ ملن، تخم عورت جي رحم ۾ پهچي، پوء ٻار پيدا ٿئي. الله فرمايو، دنيا جي آڏو مان پنهنجي قدرت ٿو ڏيکاريان ته جڏهن ڪجهه نه هيو ته به مان الله پيدا ڪرڻ تي قادر هان، جڏهن ٻه مان مذڪر مؤنث آهن ته به مان پيدا ڪيان، پر هڪ چيز هجي هڪ نه هجي، رڳو عورت آ مرد نه هجي، مان رب پيدا ڪيان ته ان شيء تي به مان رب قادر هان. نشاني. فحملته فانتبذت به مڪانا قصيا. حمل ٿي ويو، حمل ٿي ويو. جبريل ائين ڪري ڦوڪ ڏني، حمل ٿي ويو. فحملته فانتبذت به مڪانا قصيا. الله اڪبر. دنيا وارو هاڻي جڏهن رب ڪعبه جو قسم آ، مهينا گذرندا ٿا وڃن، گذرندا ٿا وڃن. يوسف نجار نالي رحمت الله عليه جيڪو ڪعبة الله جو خادم هيو، جنهن ۾ زڪريا عليه السلام به هيو، معنيٰ 40 بيت المقدس جا خادم هيا، 40، انهن ۾ الله جو نيڪ ٻانهو حضرت يوسف نجار رحمت الله عليه به هيو. يوسف نجار ڏٺو بي بي مريم کي حمل جا آثار آهن، پريشان ٿي ويو. هيء پاڪ دامن عورت آ، حيادار عورت آ، الله جي خواف باني آ، عابداني زاهداني آ، هن کي حمل ڪيئن ٿيو آ؟ چئي ٿو بي بي مريم کي، مريم جي الله جا ٻانها، مريم سوال ٿو ڪيان، ناراض نه ٿجان. ها سوال ڪهڙو آ؟ بغير ٻج جي سلو پيدا نه ٿيندو آ. اشارن تي ٿو ڳالهائي. بي بي مريم سمجهي وئي. بي بي مريم چوي ٿي، يوسف نجار تون سچو آن، بغير ٻج جي سلو پيدا نه ٿيندو آ، پر ٻڌي ڇڏ يوسف، مان کي ٻڌاء، او جڏهن سرهن جو ٻج ڪونه هو، اهو ڪيئن پيدا ٿي؟ جڏهن ڪڻڪ جو ٻج نه هو، اهو ڪنهن پيدا ڪيو؟ جڏهن سارن جو ٻج نه هو، اهو ڪنهن پيدا ڪيو؟ جڏهن انب جو ٻج نه هو، اهو ڪيئن پيدا ٿيو؟ جڏهن کجور جو ٻج نه هو، اها پيدا ڪيئن ٿي؟ جڏهن ڪا شيء نه هئي، آدم ڪيئن پيدا ٿيو؟ رب ڪعبه جو قسم آ، يوسف نجار ٿو چوي، منهنجي دماغ مان ٺڪاء نڪري آ، مان سمجهيو ته بيشڪ مريم پاڪ دامن آهي، رب جي طاقت آ. فرما جڏهن هاڻي ٻار جي ڄڻڻ جو ٽائيم ٿي آ، مڪانن قصيا، ڦٽل جڳهه آ، اتي وئي آ، اڪيلي آ، پريشان آ، ماني جي ضرورت آ، ڪنهن کان گهري، پاڻي جي ضرورت آ، ڪنهن کان گهري. الله اڪبر. ناني ماسي ڪانهي، اڪيلي ويٺي آ، اتي اڪيلي ويهي ويٺي ڪري. الله اڪبر. دنيا وارو رب ڪعبه جو قسم آ، اتي درد مان دعا ٿي ڪري، اها الله پاڪ قرآن بيان فرمائي آ. سوچي ٿي ته پاڻي به ڪونهي ڪو، ماني به ڪانهي ڪا، مٽ ماٽ ڪونهن، ٻار ڄڻان ته ڪيئن قوم ڏي وڃان. الله اڪبر. قرآن ٿو فرمائي، الله الله فرمائي ٿو قرآن مجيد اندر رب ذوالجلال، فقال كذلك فحملته فانتبذت به مكانا قصيا فأجاء المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا. او منهنجا الله، هن زندگيء کان، هن حياتيء کان مان کي ننڍي ماري ها، مري مٽي ۾ ملي وڃان ها، ڪنهن کي ياد نه هجان ڀلو هو. هاڻي قوم ڏي منهن ڪهڙو کڻي وڃان؟ اڃ لڳي آ، پاڻي ڪانه هو، هاڻي ڪنهن کان گهران؟ بک لڳي آ، ماني ڪنهن کان گهران؟ پريشان ويٺي آ. رب ذوالجلال قرآن جي اندر فرمايو، فناداها من تحتها الا تحزني قد جعل ربك تحتك ثريا. الله اڪبر. آواز ٿو چئي آتوي، او الله جي باني گهٽي نه ڪري، جاٿي تون ويٺي آن اتي هي هٿ هڻڻ تنهنجو ڪم آ، مٺو چشمو جاري ڪرڻ مان الله جو ڪم آ. هٿ هنيائين، مٺو چشمو جاري ٿي ويو. بک تي پاڻي ڪيئن وڻي؟ الله فرمائي ٿو، وهزي اليڪ بجذع النخلة. او منهنجي باني، جنهن کجي کي ٽيڪ ڏئي ويٺي آن، جيڪا سالن جي سڪل آ، ان کجي کي پڙهي کي وٺي ڪري لوڏڻ تنهنجو ڪم آ، ان مان تازيون کارڪون کارائڻ مان الله جو ڪم آ. تساقط عليڪ رطبا جنيا فڪلي واشربي وقري عينا. هاڻي کارڪون کا، پاڻي پيء، پنهنجي ٻچي کي ڏسي اکيون ٺار. ڀلا اڃا مسئلو ته وڏو آ، منهنجا الله پاڻي به مليو، اهو مسئلو حل ٿي ويو، ماني کارڪون مليو، اهو مسئلو حل ٿي ويو، پر وڏي ۾ وڏو مسئلو آهي ته قوم کي منهن ڪيئن ڏيان؟ رب ذوالجلال فرمايو، منهنجي ٻانهي ڳڻتي نه ڪر، فاما ترين من البشر احدا فقولا. क़ूली इन्नी नज़रतु लिर्रहमान सौमा। न न न न, जॾहिं को माण्हू अचे तोसां सवाल करे, चुप करणु तुंहिंजो कमु आहे। चइजांइ अॼु मां बास बासी आहे, अॼु मूंखे ॻाल्हाइण खां रोज़ो आहे, ॻाल्हाईंदसि न। चुप करणु तुंहिंजो कमु आहे, तुंहिंजी शाहिदी गवाही ॾियारणु मां अलाह जो कमु आहे। आई खणी बच्चे खे अचे करे ख़बर पई क़ौम खे, नानियूं मासियूं कुराड़ा कुराड़ियूं मर्द औरतूं अचे गॾु थिया। छा था चवनि? या हारून मा कान अबूक मरा सोयूं वमा कानत उम्मुक बग़िया। ओ हारून जी भेण हीअ निस्बत पिया कनि त तूं एॾी नेक, एॾी आबिदानी, एॾी ज़ाहिदानी असांजी क़ौम खे दाग़दार बणाई, असांखे शर्मसार कई, अहिड़ो कहर कीअं कयो थी? हे ॿार काॾां आंदे? अल्लाहु अकबर। बीबी बीबी मरियम ॻाल्हाए कान थी। रब ज़ुल जलाल जो कसम आहे, नंढा वॾा अचे गॾु थिया, मथे ते चादर ओढियल आहे, हंज में बचो आहे, अखियुनि मां लुड़क था वहनि। ओ रब नरम बाजूं सभु अचे गॾु थिया आहिनि। मां छा जवाबु ॾियां? अल्लाह फरमा ॻणती न कर, बस तूं न ॻाल्हाए, इशारो कर। फ़अशारत इलैहि, चए थी मां खां न पुछो, हिन ॿार खां पुछो त कीअं पैदा थियो आहे, काॾो आयो आहे। अल्लाह जो क़ुरान थो फरमाए, क़ालू कैफ़ नुकल्लिमु मन कान फिल महद सबिया। उटड़ो कावड़िजी विया, मुंहनि में घुंड लॻी वञे, असांजे मथां चथुरा थी करे, असांखे ताना थी ॾिए, हिकु कमु ग़लति करे आई आहे, ॿियो चवे थी ॿार सां ॻाल्हायो, इहो ॿार कीअं ॻाल्हाईंदो जेको ताज़ो ॼावल आहे। अल्लाहु अकबर। रब जो हुकुम थो अचे, रब थो ॻाल्हाए। अल्लाह फरमा मुंहिंजा ईसा नबी पंहिंजी अमर जी पाकाए बयान कर। अचे थो ईसा अलैहिस्सलाम अमर जी हंज मां हीअं जेका आहे पंहिंजी हीअ टूट रखी करे अमर जे छाती ते हीअं करे हिते हथु रखी मथे निहारे छा थो चए? चए थो क़ाल इन्नी अब्दुल्लाह आतानी किताब वजअलनी नबिया वजअलनी मुबारकन ऐनमा कुंतु वाउसानी बिस्सलात वज़्ज़कात मा दुमतु हय्यम व बर्रम बिवालिदती। मां अल्लाह जो बानो आहियां। ॻाल्हायो, बसि मां दुआ थो घुरां, ॻाल्हायो। कंहिंजो बानो आहियां? अल्लाहु अकबर। मूंखे अल्लाह किताब अता कयो, मूंखे अल्लाह नबी बणायो। इशारो थो करे त नबी बि पाक, नबियनि जूं अमड़ियूं बि पाक, नबियनि जूं अमड़ियूं बि। वजअलनी नबिया वजअलनी मुबारकन। जाते मां हुजां ताते मूंखे रब बरकत वारो करे छॾियो आहे। अल्लाहु अकबर। मूंखे हुकुम आहे त मां अल्लाह जी इबादत कंदड़ हुजां, पंहिंजी अम्मा जो एतिराम कंदड़ हुजां। दुनिया वारो रब काबा जो कसम आहे, मुंहिंजो मौज़ू वधी वियो हिन ॻाल्हि ते त अल्लाह पाक फरमायो इज़ा ज़ुकिरल्लाहु वजलत क़ुलूबुहुम, उन्हनि जे दिलि में मां अल्लाह जो ख़ौफ़ पैदा थींदो। ॿी कहिड़ी निशानी आहे? व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना। जॾहिं अल्लाह फरमायो मां अल्लाह जे क़ुरान जूं आयतूं ॿुधंदा मर्द या औरत, उन्हनि जो ईमान वधी वेंदो। क़ुरान सां ईमान वधंदो। छा सां? ॾाढे चओ, छा सां? क़ुरान सां, बैतनि सां न, मज़ाकनि सां न, अल्लाहु अकबर, शाइर सां न, ईमान क़ुरान सां वधंदो। मां इन मौज़ू घणो आहे, तफ़सील ते नथो वञा। वअला रब्बिहिम यतवक्कलून, पोइ उन्हनि जी भरवसो तवक्कल अकेले मां अल्लाह ते थींदी। कंहिं ते थींदी? ॾाढे ॻाल्हायो। मौत कंहिंजे हथ मां? ॻाल्हायो। मौत जो मालिक केरु आहे? ज़िंदगी जो मालिक केरु आहे? इज़त ज़िल्लत जो मालिक केरु आहे? धीअ ॾियण वारो केरु आहे? ته پوء نذر نياز ڪنهن جي نالي تي ڪجي ڳالهائي يا پيشاني ڪنهن جي آڏو جهڪائجي. دنيا وارو رب ڪعبه جو قسم آ، الله پاڪ قرآن جي اندر فرمايو لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن. اڃا ٻي جاء تي فرمائي ٿو يا ايها الذين آمنوا ارڪعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. ناهي سجدو چنڊ جو، ناهي سجدو قبر واري جو، ناهي سجدو وليء جو، ناهي سجدو نبيء جو، ناهي سجدو غوث قطب کي ڪرڻو، ناهي سجدو ڪاٺي کي ڪرڻو. هيء پيشاني ڪنهن جي آڏو جهڪائڻي آ؟ واسجدوا لله، هيء پيشاني پنهنجي الله جي آڏو جهڪائڻي آ. ڇو؟ خلقهن، جبلن جو خالق ڪير آ؟ ڳالهايو ڳالهايو ته مان ڳالهايان. زمين جو خالق ڪير آ؟ انهي وليء جو خالق ڪير آ؟ امامن جو خالق ڪير آ؟ شهيدن جو خالق ڪير آ؟ عليء جو خالق ڪير آ؟ نبيء جو خالق ڪير آ؟ جبلن جو خالق ڪير آ؟ پوري ڪائنات جو خالق واسجدوا، ان جي آڏو جهڪو، ان جي آڏو ان جي عبادت ڪيو، ان جا نذر نياز ڪيو، لله الذي خلقهن، جيڪو پوري ڪائنات جو خالق آ، ساري ڪائنات مخلوق آ، خالق هڪ الله آ. جاڏي نظر ڪر، زمين تي نظر ڪر، توکي مخلوقيت نظر ايندي، جبلن تي نظر ڪر، مخلوقيت، درياهن تي نظر ڪر، مخلوقيت، آسمان تي نظر ڪر، خلق الله، سج تي نظر ڪر، خلق الله، جنهن ڪاٺي جي آڏو ٻانهن ٻڌيون بيٺو آن، اها پيدا ڪيل آ، نبيء تي نظر ڪر، الله جو پيدا ڪيل آ، وليء تي نظر ڪر، الله جو پيدا ڪيل آ، غوث تي نظر ڪر، الله جو پيدا ڪيل آ، پوري ڪائنات تي نظر ڪر، توکي مخلوق نظر ايندي، پر پوري ڪائنات جو خالق هڪ الله آ. تون اسان دنيا جي حرص مان، دنيا جي ڪوئي توجه ڪونهي. تڏهن ڪه الله جي بندي چيو آ، فڪر دنيا ڪر ڪي ديکا، فڪر عقبيٰ ڪر ڪي ديک. چئي ٿو رات ڏينهن توکي فڪر دنيا جو آ، حرام سان گڏ ٿئي، رشوت سان گڏ ٿئي، ظلم سان گڏ ٿئي، وياج سان گڏ ٿئي. کير کير ۾ هڪڙو چئي پيو يار کير ۾ ملاوٽ ڪئي، چئي نه يار کير ۾ پاڻي ڪونه وڌو اٿم، پاڻي ۾ کير وڌو اٿم. ها آهي مسلمان. الله اڪبر، اهو به دور هو امير المومنين حضرت عمر جو. الله اڪبر، راڄ امير المومنين حضرت عمر چڪر ٿو لڳائي. امڙ جي نياڻي کي چوي اما جي اما، اما کير ۾ پاڻي ملاء. اڳ ۾ ٿورڙي آڪهي گذر ٿيندو هو، هاڻي جيڪو آهي سو واڌارو ٿي ويو آهي گذر. ته اها نياڻي ٿي چوي امڙ توکي خبر آ ته حڪومت ڪنهن جي آ؟ توجه آهي؟ فرمايو ها امان خبر آ. امڙ ڪنهن جي حڪومت آ؟ چيائين حضرت عمر جي. پوء امڙ کير ۾ پاڻي ڪيئن ملايان؟ چي پوء عمر موجود ته ڪونهي ڏسي ته ڪونه ٿو. الله اڪبر واه امان نياڻي جي عقل. چئي ٿو امان عمر پنهنجو قانون نه هلايو آ، عمر موجود ڪونهي پر عمر جو الله ته موجود آ نه. اهو ته ڏسي ٿو نه. هي چئي ٿو رات ڏينهن فڪر آ ته دنيا گڏ ڪيان، حرام سان، حلال سان، غضب سان، قهر سان، غريبن جي ملڪيت ضبط ڪيان پر دنيا گڏ. الله اڪبر اڃا پيٽ ڪونه ٿو ڀرجي. اربن خربن پوري دنيا جي ستين نمبر تي جائداد ملڪيت وارو آصف زرداري ٿو سرجي هاڻي پر الله اڪبر هي الله جي سزا ناهي جو سوا ڦڪي دال جي ٻي ڪا شيء ان کي نصيب نٿي ٿئي پر اڃا به هوس آ ته اڃا مال گڏ ڪري. چئي ٿو فڪر دنيا ڪر ڪي ديکا فڪر عقبيٰ ڪر ڪي ديک. چئي ٿو رات ڏينهن فڪر ٿي ڪرين آخرت جو فڪر به ڪيو ٿي ته منهنجي مٿان سڪرات واري وقت اچڻو آ. ڪلا اذا بلغت التراقي وقيل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الي ربک يومئذ المساق ڪڏهن اهو وقت به ياد ڪيو ٿي ته مان کي اڪيلي سر قبر ۾ هلڻو آ. جيڪا مس جڳهه ڪوٺڙي ملندي، اهو به ڪڏهن فڪر ڪيو ٿي، اوندهه ڪوٺي آ، اتي مان کي وڃڻو آ، چي ٿو فڪر دنيا ڪر ڪي ديک، فڪر عقبيٰ ڪر ڪي ديک، ذڪر سڀ ڪا ڪر ڪي ديک، ذڪر الله ڪر ڪي ديک. چي ٿو ٻين جون ته ڳالهيون ڪري ٿو پر الله جي تعريف ته ڪر جنهن رب توکي پيدا ڪيو آ، جنهن رب توکي اکيون ڏنيون، جنهن الله توکي زبان ڏني آ. چي ٿو سائين فلاڻي جو مان تي احسان آ، مان کي گل صدقو ڏنئي، فلاڻي جو مان تي احسان آ، مان کي سهولت ڏني اٿئي، فلاڻي جو منهنجي مٿان احسان آ. اڙي دنيا جا انسان، اهي احسان ڪهڙا آهن؟ اهي ته رب جون ڏنل شيون آهن. پر هيڏي ته توجه ڪر، الله توکي ڪيڏيون نعمتون عطا ڪيون آهن، الله توکي اکين وارو ڪيو، الله توکي زبان ڏني آ، الله توکي ڪن ڏنا، الله توکي سهڻو انسان بڻايو، الله توکي اولاد ڏني آ، الله توکي تندرستي ڏني آ، تڏهن ٿو چئي ته ذڪر دنيا ڪر ڪي ديک، ذڪر الله ڪر ڪي ديک. ڪون ڪسي ڪي ڪام آئي، ڪون ڪسي ڪا بنا. ڪو ڪنهن جو ٿو سڏائي ڪو ڪنهن جو، مان فلاڻي جو ماڻهو هان، مان فلاڻي جو ماڻهو هان، مان فلاڻي جو ماڻهو هان. چئي ٿو ڪون ڪسي ڪي ڪام آئي، ڪون ڪسي ڪا بنا. سب ڪو اپنا ڪر ڪي ديکا، رب ڪو اپنا ڪر ڪي ديک. سڀني کي ته پنهنجو پر رب سان لئو لڳاريس، رب جي محبوب مصطفيٰ احمد مجتبيٰ سرور ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جي سيرت سنت عمل ڪريس. هيء پوري ڪائنات رب تنهنجي لاء پيدا ڪئي آهي، سج تنهنجي لاء، چنڊ تنهنجي لاء، زمين تنهنجي لاء، پاڻي تنهنجي لاء، آرام تنهنجي لاء، سڪون تنهنجي لاء، ميوا تنهنجي لاء، ڪڻڪ تنهنجي لاء، کير تنهنجي لاء، هر شيء تنهنجي لاء، پر تون ڪنهن جي لاء؟ وما خلقت الجن والانس الا ليعبدون تڏهن ڪي الله جي بندي چيو آهي، کيتيان سرسبز هين تيري غذا ڪي واسطي. ادا ڪڻڪ نه ٿي آ نه، ماني کائيندا هئو نه، ڪڻڪ نه ٿي آ سائين مان ڪونه ٿو گهران، ها ڪڻڪ نه ٿي آ ماني کائو ٿا نه، ساريون چانور کائو ٿا نه، هاڻي انب به لهڻ وارا آهن انشاء الله، ائين نه؟ ٿورا ٿورا آيا آهن هوا جا سٽل. ها اها سڀ چئي ٿو، چئي ٿو کيتيان سرسبز هين تيري غذا ڪي واسطي، چاند سورج اور ستاري هين ضيا ڪي واسطي، الم ترو ڪيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا، سج تنهنجي لاء، چنڊ تنهنجي لاء، ستارا تنهنجي لاء، چئي ٿو کيتيان سرسبز هين تيري غذا ڪي واسطي، چاند سورج اور ستاري هين ضيا ڪي واسطي، سارا جهان تيري ليي، سارا جهان تيري ليي، تون هين خدا ڪي واسطي. زندگي باقي ملاقات باقي السلام عليڪم.